دساں کہ اس جگہ کیڑا کیڑا بندہ رہی گیا اور کس کس اتھے دکان رکھی ہوسی۔ اے کافی زیادہ پرانی مشین ہے، ساڑی سرتی تو پہلے نی۔ راجہ محمود صاحب، جی۔ او ٹھیک ہے نا؟ صحت ٹھیک ہے انہاں نی؟ بالکل ٹھیک ٹھاک۔ چلو اللہ پاک۔ شیمپو، باقی لیڈیز کاسمیٹک۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ سب تو پہلے دیکھنے والے سارے دوستاں بھیناں بھرا کی السلام علیکم۔ امید کرساں جی دیکھنے والے سارے دوست بھین بھرا ٹھیک ٹھاک ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و امان چ ہوسو۔ بالکل جناب، اج نی ویڈیو بڑی سوہنی اور بڑی پیاری ہوسی۔ اج تساں کی تاریخی ویڈیو دساں، تاریخی پس منظر دساں اور کس حوالے نال ہوسی، اے مزید اگے تساں کی ویڈیو چ خود پتہ چلی جاسی جناب۔ جناب، تساں اے جڑا اے سارا ایریا تکنے ہو نا، اس سارے ایریے وچ ربیع الاول نے مہینے وچ سجاوٹ کیتی جانی۔ سارے ایریے چ جے تساں تکنے ہو، اتھے سجاوٹ کیتی وی ہونی نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے جناب؟ ٹھیک؟ الحمدللہ، سناؤ، صحت بھی ٹھیک ہے؟ بس شکر ٹھیک ٹھاک جناب۔ کدھر پھری آئے ہو؟ بس بازار پھری آئے جناب۔ ٹائم پاس کری آئے ہو نا؟ کری آئے۔ ہاں، اور رمضان مبارک ٹھیک گزرنا پیا؟ بس خدا جی، اللہ نا شکر ہے، بڑا بڑا کرم اللہ نا۔ صحیح، صحیح ہے۔ کوئی فروٹ وغیرہ آندا نے نال؟ فروٹ وغیرہ آندا جی، اجے روزے وی افطاری کرساں۔ صحیح، صحیح۔ اور سناؤ، صحت ٹھیک ہے؟ الحمدللہ، ٹھیک ٹھاک۔ ٹھیک ہے، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کوئی حاجی ہوراں کوئی پیغام؟ حاجی ہوراں کی پیغام اے ہے کہ صحت ٹھیک ہے۔ حاجی جی، تساں نا میں کیتا سی، او میسج تے تساں مڑی جواب کون دتا۔ اس بار مہربانی ہے کہ او جواب دیو، پھر او اس نے بارے چ کراں۔ صحیح، صحیح۔ اپنے بارے چ۔ ہاں، چلو صحیح ہے، ٹھیک ہے، تساں نا پیغام حاجی ہور تک ہی گھنساں۔ جنہاں حاجی ہوریں تساں آخیا، او وی سمجھی جاسن، تساں نا پیغام وی پہنچی گیا۔ تے نام وی خفیہ رہیا، ٹھیک ہے؟ ٹھیک ہے جناب، بہت مہربانی۔ باقی جناب، تساں کی اس مشین نے حوالے نال دسنے ساں پے، اے جناب مشین راجہ ضمیر صاحب مرحوم، اے انہاں نی مشین ہے۔ اے باقی انہاں نے صاحبزادے، اے پچھے انہاں مشین چلائی وی ہے، تساں کی وزٹ کراساں مشین نا، اے جلساں اندر وی کمرے چ تساں کی دساں۔ اے باقی جناب اتھے بڑیاں رونقاں کسے دور اچ ہونیاں سے، جدوں آپو راجہ ہور ہونے سے، اس جگہ آرا وغیرہ وی نہ ہونا سی۔ تے باقی بعد اچ انہاں نے صاحبزادے کچھ انگلینڈ چلے گئے، کچھ اتھے ہی، اتھے انہاں لڑکا رکھیا وا۔ باقی جناب اندر جلساں، تساں کی مشین نا وزٹ کرانے آں۔ اے کافی زیادہ پرانی ہے اور اس جگہ کی جڑا محلہ راجگان چ اچھنا، لیکن اساں اس کی جاننے آں کہ مشین تو، یا تساں کوئی کم ہونا کتھے جلے ہو جی، مشیناں پر جلے آں جی۔ اے سارے ایریے کی اساں مشیناں والا ایریا آخنے آں۔ بالکل جناب، ہن جلنے آں اگے، تساں کی مزید دسنے آں صورت حال۔ اندر جلساں جناب، اے خان صاحب جڑے نا رکھے ہوئے اے مشین اپر، اے آٹا تولنے پے۔ اے دا سب تو پہلے تساں بورڈ دسنے آں، راجہ جی آٹا چکی اینڈ برادرز۔ ٹھیک ہے، اے جناب انہاں نے اے بورڈ لگا ہوا۔ باقی جناب ہن جلنے آں اندر۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ عثمان خان، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک۔ صحت ٹھیک ہے نا؟ رمضان مبارک ٹھیک گزرنا نا پیا؟ پتہ ہی نہیں۔ ہوئی آئے ہو ڈیمے پروں؟ ہاں، ہوئی آئے، نیلا۔ اے نیلا وغیرہ ہے یا ہے؟ ٹھیک۔ اور سناؤ، کیا پیغام ہے انکل دتے ہوراں کی؟ سلام ہی ہے، اور کیا ہے؟ سلام ہی ہے، اور کیا ہے؟ تے باقی جناب اے تکو عمیر خان، اے آٹا جناب تولنے پے۔ اے برابر کر لگے جی۔ باقی جناب ہن جلنے آں اندر، تساں کی باقی وزٹ کرانے آں مشین نا۔ اے کافی زیادہ پرانی مشین ہے، ساڑی سرتی تو پہلے نی اس جگہ پر موجود ہے۔ تساں اگے دسیا ہے راجہ ضمیر صاحب مرحوم کہ انہاں اتھے مشین بنائی سی، باقی انہاں نے صاحبزادے چلانے تے انہاں اتھے بندہ رکھیا وا خان۔ اے خان آٹا پینے پے نال چیک کرنے۔ السلام علیکم عمیر، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ رمضان مبارک ٹھیک گزرنا پیا؟ باقی کم کاج ٹھیک ہے رمضان وچ بھی ماشاءاللہ؟ زبردست، زبردست۔ اے جناب مرچاں والی مشین ہے، اس نے مرچاں پینے۔ اے تکی سکنے ہو، اس پہ نظر بھی اچھنا ہوسن۔ مصالیاں آلی، اے آٹے آلی ہے جناب۔ اے تساں تکنے او دانے نال لائے ہونے، کچھ او پیہنے پے، کچھ دانے آلے تروڑے اتھے موجود ہے، اس تو بعد کچھ پیہی ہو رہے نے۔ اساں اس جگہ موجود ہاں جتھے میں سابقہ اپنی دکان رکھی سی۔ اس نا تساں ویو کرو، اس تو بعد تساں کی تاریخ نے حوالے نال، اس جگہ نی تاریخ، اس نے حوالے نال جیہڑی کوئی ماڑے کول معلومات ہے، او وی تساں کی دساں کہ اس جگہ کیہڑا کیہڑا بندہ رہی گیا اور کس کس اتھے دکان رکھی سی، جس نے چ میں وی شامل ہاں کہ میں وی کچھ ٹائم، 2 سال تقریباً اس جگہ پر گزاری گیا ہاں۔ اور اس ٹائم اس جگہ پر شاہ جی فش شاپ، بالکل امیر شاہ صاحب اور انہاں نے صاحبزادے، انہاں دکان رکھی ہوئی مچھلی آلی۔ باقی تساں تکنے ہو پے کہ انہاں اے ٹھیا وی بنایا وا، کیونکہ ہن دن نا ٹائم ہے، اس ٹائم تو اتھا موجود نہیں۔ باقی میں اتھا آیا ہاں، اس حوالے نال میں تساں کی تھوڑی جی معلومات دیساں کہ اس جگہ کیہڑا کیہڑا بندہ رہی گیا۔ تساں کولر تکی سکنے ہو۔ اے اس ٹائم اس نے کولر لگا سی اور اس نے اوپر ٹینکی وغیرہ وی لگی سی، او لائی گئی سی۔ باقی اتھے رنگ روغن ہوئی گیا ماشاءاللہ، زبردست مارکیٹ بنی گئی۔ ہن تساں کی تاریخ نے حوالے نال دسنے آں کہ اس مارکیٹ اچ کیہڑا کیہڑا بندہ رہی گیا۔ ہن میں اس مارکیٹ اچ موجود ہاں جیہڑی عیدگاہ نے قریب ہے، اور اس مارکیٹ اچ الحمدللہ میں 2 سال گزاری کے آیا، اور اسے مارکیٹ اچ میں موجود ساں جدوں میں یوٹیوب اپر کم شروع کیتا سی۔ اور ماشاءاللہ اس مارکیٹ نی تاریخ اے آ کہ جدوں میں سرت سانبھی اس مارکیٹ اچ جناب پی سی او ہونا سی نائک برکت صاحب نا، اور جناب اتھے دکان ہونی سی انکل خورشید عرف منگا اور انہاں نے بھائی امجد مغل صاحب، انہاں نی دکان ہونی سی۔ کافی ٹائم اتھے رونقاں، اس ٹائم بڑیاں رونقاں رہیاں۔ اساں اچھنے ہونے ساں، چھوٹے چھوٹے بچے ہونے ساں، انکل خورشید ہوراں کول بڑی رونق ہونی ہونی سی۔ اس ٹائم اتھے پارے آلے لوک اچھنے ہونے سے سودا گھننے واسطے، ساڑے وی اپنے گراں نے جتنے لوک ہے، اساں اچھنے ہونے ساں تو کافی زیادہ بڑیاں رونقاں، بڑے بڑے پرانے لوک اتھے بہنے سے، گپاں ہونیاں سے، اخباراں پڑھیاں جانیاں سے، فروٹ اتھے ملنا سی، سبزی اس جگہ ملنی سی۔ جس ٹائم اتھے پی سی او ہونا سی جناب نائک برکت صاحب نا، اور جناب دکان سی کریانے نی، اور جناب فروٹ اور سبزی نی انکل خورشید عرف منگا صاحب نی، اور انہاں نے بھائی امجد مغل صاحب نی۔ تے اس تو بعد جناب انکل خورشید صاحب فوت ہوئی گئے، پھر انہاں نے صاحبزادے محمد ولید اتھے دکان چلائی رکھی۔ بالکل اس تو بعد ولید نی صحت خراب ہوئی گئی ہے، پھر اس تو بعد ولید دکان ختم کیتی۔ دکان ختم کرنے تو بعد پھر اس مارکیٹ اچ جناب راجہ سفیر صاحب اور چوہدری نعمان صاحب آئے، انہاں اتھے دکان رکھی رکھی، کافی ٹائم انہاں وی چلائی۔ اس تو بعد او انگلینڈ چلے گئے۔ پھر انہاں نے جانے تو بعد جناب اس مارکیٹ اچ میں دکان رکھی تقریباً عرصہ 2 سال، لیکن کامیابی نہیں ہوئی۔ اس تو بعد پھر ساڑے چاچو ہے نزاکت مغل صاحب، او اس مارکیٹ اچ رہے، او وی چلے گئے۔ اس تو بعد جناب اس ٹائم اس مارکیٹ اچ موجود ہے امیر شاہ صاحب اور انہاں نے صاحبزادے، انہاں اے مارکیٹ چلائی وی۔ اس ٹائم انہاں اتھے مچھلی نی دکان رکھی وی۔ تے اے کوئی تاریخی پس منظر سی اس مارکیٹ نا۔ باقی اساں دعا گو ہاں اللہ پاک نی ذات امیر شاہ صاحب اور انہاں صاحبزادیاں کی کامیاب کرے۔ تے باقی جناب اے اس حوالے نال کوئی تھوڑی تاریخ سی اس مارکیٹ نی۔ جناب تساں کی اے چھترو عیدگاہ نی صورت حال دسنے آں۔ اے جناب چھترو عیدگاہ آ۔ تے جناب اساں عید وغیرہ اتھے ہی پڑھنے آں، اگر کوئی جنازہ ہووے او وی اتھے ہی پڑھنے آں۔ اے باقی جناب اس نی عیدگاہ نی صورت حال تکو۔ باقی اساں اندر وی جلساں، اتھوں وی تساں کی صورت حال دساں۔ پہلے تساں باہر تو تکو صورت حال عیدگاہ نی، پھر اس تو بعد جلساں انشاءاللہ اندر، پھر او وی تساں کی دساں۔ باقی جناب اتھے سکول وی ہے، گورنمنٹ پرائمری سکول نئی آبادی، اتھے بچے تعلیم حاصل کرنے، دنیاوی، دینی دنیاوی۔ اے باقی اتھے واٹر کولر لگا وا۔ اس تو بعد جناب اے وائٹ بورڈ وغیرہ ہے، کیونکہ تساں دسیا کہ اتھے سکول وی موجود ہے۔ باقی چھت نی صورت حال ہے، لیکن اس نے چ اے آ کہ جدوں بارش ہونی ہے تے عیدگاہ چونی، اس نے پانی نیچے آئی جانا، اس نا فرش اپروں ڈیمیج ہے۔ اک دو دفعہ حافظ صاحب وی، حافظ رمضان صاحب وی اس حوالے نال دسیا سی کہ اس نا جڑا چھت ہے اس کی بہتر کیتا جائے، کیونکہ جدوں بارش ہونی ہے اس ٹائم اتھے پانی آئی جانا نیچے۔ وائٹ بورڈ، اس تو بعد اے جناب چارٹ لگا وا۔ اے محراب ہے۔ اس تو بعد اے اگے دو کمرے، پھر اگے اگر لاسٹ پر تساں چیک کرسو، اک وائٹ بورڈ اے لگے آ۔ اے کمرہ اتھے موجود ہے۔ باقی جناب تساں کی چھترو عیدگاہ نی صورت حال دسی۔ اگر اے چیک کرو تے اے بکلین جانی پئی ہے ڈیم اپر۔ انشاءاللہ ساڑا اک ولاگ ڈیم نے حوالے نال وی ہوسی، او شاید اس ولاگ تو پہلے ہووے یا اس ولاگ تو بعد ہووے۔ او جڑی ڈیم وچ ریت نکنی پئی اس نے حوالے نال وی تساں کی ویو کراساں، اور انشاءاللہ میں ڈیم اپر وی جاساں، اپنے تکنے آلیاں جتنی ماڑے کولوں ہوئی سکی معلومات دیساں جناب۔ جناب اے تساں تکنے او پئے اے گیرج بنتے وے، تے اے گیرج تقریباً لگے وے، انہاں چ گڈیاں کھلانے، اے گیرج بک ہے۔ اس تو بعد اگلی نیکسٹ مارکیٹ جتھے میاں نثار صاحب نی دکان ہے اور جناب عابد مغل صاحب نی دکان ہے۔ تے اس مارکیٹ وچ ہن اچھنے آں پئے، تے اتھے نی جڑی معلومات ہوئی او تساں کی دساں۔ ہن جناب انٹر ہون لگے آں۔ اے میاں ہوراں نا موٹر سائیکل کھلتا وا۔ اے اگے جناب ٹھیا آ عابد مغل صاحب نا۔ ہمارے ہاں پٹرول، موبائل لوڈ بھی دستیاب ہے۔ اگے نمبر لکھیا 0312 52 53644، عابد علی۔ اے ماشاءاللہ انہاں سبزی فروٹ بھی رکھیا وا۔ اس تو بعد یوفون 4G اویلیبل ہیئر۔ اے دیکھو نا تازہ تازہ کھکڑیاں ماشاءاللہ۔ اس تو بعد جناب کیلا، سیب ہے، مالٹے، سارا تساں ویو کرانے آں۔ اس میں سبزی چیک کرو۔ اس تو بعد جناب اے دیکھو نا سیب، اے مالٹا آ، اے دوسرا چٹا سیب ہے، اے کیلا آ، آلو، پیاز، سبزی اور فروٹ تقریباً انہاں کول سارا موجود ہے۔ اس بعد اے کیلا جناب تساں دسنے آں، اوپر لایا نے۔ علیکم پاپا، کیا حال ہے؟ صحت ٹھیک ہے نا؟ اور سناؤ، رمضان مبارک کیسا جانا پیا؟ شکر الحمدللہ جی، ٹھیک جانا پیا۔ تے باقی کم کاج؟ کم بھی شکر الحمدللہ، تساں سامنے۔ ہاں، او تاں الحمدللہ، اساں تاں رننگ تے ہے ماشاءاللہ تساں نی۔ نہ، نہ، شکر الحمدللہ۔ تے باقی اساں دعا گو آں مزید اللہ پاک نی ذات تساں نے کاروبار چ برکتاں عطا فرمائے۔ باقی دعا ہونی چاہیے۔ تساں پتہ ہے ویڈیو تے میں اگے پہلے بھی بنائی کھڑی سی، لیکن رمضان نے حوالے نال کیونکہ اساں اوپر بازار بھی کور کیتا تے پھر اساں آیا کہ نہیں، اساں جا نیچے اے مارکیٹاں ہی دو ترے، انہاں کی بھی لازمی کور کرساں، باقی عیدگاہ نے بھی کوریج کیتی۔ تے ہن باقی جا تساں کوئی سامان اندر رکھیا وا، اے بھی اپنے تکنے آلیاں کی دسنے آں ماشاءاللہ جی۔ دسو، دسو۔ جی جی۔ اے تاں جناب انہاں کول کریانہ تقریباً تمام ورائٹی موجود ہے۔ بیکری نا سامان بھی انہاں کول موجود ہے، انڈے۔ اس تو بعد تساں پتہ ہے کہ روزہ کھولنے واسطے کھجور، کھجور ضرورت ہونی، کھجور بھی انہاں کول موجود ہے۔ اے باقی بچیاں نا سامان، صابن، شیمپو، باقی لیڈیز کاسمیٹکس وغیرہ بھی موجود ہے۔ اس تو اگے نیکسٹ اگر تکسو تو جناب اے دالاں، کریانہ، تمام ورائٹی تقریباً انہاں کول ہے یا موجود ہے۔ اے گھیو انہاں پیکٹ رکھے ہوئے۔ اس تو بعد تیزاب، اے صابن وغیرہ، بلیچاں، سرف۔ ادھر اگے تکسو اے سوئیاں ہی ہیں، اے چینی وغیرہ نے تروڑے۔ اور مزے نی گل اے آ کہ پٹرول انہاں کول موجود ہے کہ اگر اتھے تساں پٹرول ختم ہوئی گیا تو بازار جانے نی ضرورت کونی، اتھوں انہاں کولوں ہی ملی جاسی۔ تے باقی تساں دسیا کہ انہاں کول بیکری نا سامان۔ جناب، تساں کی دسنے آں، اے بڑی پیاری شخصیت ساڑے کول موجود ہے، راجہ طالب صاحب۔ اساں کچھ ٹائم کٹھے کم وی کرنے رہے آں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ راجہ جی، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک جی، اور صحت بھی ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک جی، ٹھاک۔ تے او بڑے بھائی ہوراں نی سناؤ؟ ہاں، ٹھیک ہو گئے، ٹھیک ہے۔ راجہ محمود صاحب، جی۔ او ٹھیک ہے نا؟ صحت ٹھیک ہے انہاں نی؟ بالکل ٹھیک ٹھاک۔ چلو، اللہ پاک صحت دے انہاں کی۔ تے باقی اور کم کاج تے ظاہری گل ہے، ہن تساں نہ ہی کرنے ہوسو نا، ہن بڈھا ہوئی گئے، ہن کم کاج سی ہن۔ ہاں، اور کیا ہے؟ چلو، ساڑی دعا ہے اللہ پاک تساں کی صحت دے۔ ہاں، بس اللہ تعالیٰ کی۔ آمین۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ٹھیک ہے۔ بہت شکریہ۔ اللہ حافظ، اللہ حافظ۔ موجود ہے اور بالخصوص انہاں کول جڑی زبردست چیز ہے، او لوڈ ہے اور پیکج جناب فوناں جڑے لوانے ہو، او انہاں کول موجود ہے۔ نمبر تساں کی دئی اوڑیا، تساں رابطہ کری سکنے ہو۔ اگر دکان بند ہوئے، تساں انہاں نال رابطہ کری سکنے ہو۔ جناب، تساں کی یہ دسنے آں فصلاں نی صورت حال ہے، ماشاءاللہ سٹے تکو، اے ہن کافی زیادہ بڑیاں ہوئی گئیاں بارش ہونے نی وجہ توں۔ ماشاءاللہ کنکاں اس دفعہ ٹھیک ہوئی گئی فصل۔ ایسا سٹے خود ملاحظہ کرو، چیک کری گھنو کہ اس دفعہ ماشاءاللہ ساری جتنی فصل لگی ہے، وہ ساری الحمدللہ صحیح ہے، سٹے صحیح لگے۔ باقی اللہ پاک نی ذات خیر کرے اور کھانا نصیب کرے اور اے جڑیاں کنکاں لگیاں انہاں کی توڑ چاڑھے اللہ پاک نی ذات۔ باقی ماشاءاللہ اس دفعہ بہت سوہنی اور بہت پیاری فصل ہونی پئی۔ جڑا محلہ ہے ساڑے گھر ہے، اے انہاں تو باہر نا ہی سارا ایریا آ، اے میرا آ۔ تے اس میرے چوں تساں کی دسنے آں بے صورت حال۔ باقی انشاءاللہ نیکسٹ کسے ولاگ وچ دوسرے میرے جلساں عیدگاہ تو اوپر اس نی صورت حال وی تساں کی انشاءاللہ دساں۔ فائنلی اپنے گھر آئی گیا۔ امید کرساں تساں کی ویڈیو پسند آئی ہوسی۔ ایک تاریخی تساں کی پس منظر دسیا، جڑے لوگ گزری گئے، جس نے چ راجہ زبیر صاحب مرحوم اور اس بعد جناب انکل خورشید عرف منگا مرحوم، اللہ پاک انہاں نے درجات بلند فرمائے، انہاں نی مغفرت فرمائے۔ انہاں لوکاں نال ماشاءاللہ انہاں جگہاں پر رونقاں سے، مشین پر یا جڑی او مارکیٹ ہے، حاجی بشیر ہوراں نی، اس مارکیٹ وچ بڑیاں رونقاں ہونیاں سے کسے دور وچ۔ تساں کی میں پہلے دسیا وی ہے۔ تے اساں چھوٹے چھوٹے ہونے ساں، انکل خورشید ہور صبح صبح اساں آخنے ہونے سے، "چلو اساں ٹرک ایسی آ، او بیلا کرساں"، بڑی رونق ہونی ہونی سی۔ پھر اساں خوش کرنے واسطے فروٹ دئی اوڑیا، کوئی پیسے دئی اوڑے، ایک رونق لگی وی ہونی سی ماشاءاللہ۔ تے او ایک وقت، او ٹائم ایک یاد اچھنا، ایک اچھے بندے نیاں اچھیاں یاداں، او بندے نال رہنیاں، بندہ چلا جانا۔ اساں دعا گو ہاں کہ اللہ پاک نی ذات انکل خورشید عرف منگا مرحوم اور راجہ ضمیر صاحب مرحوم، انہاں نی اللہ پاک مغفرت فرمائے۔ تے باقی جناب جڑا کوئی اس تو علاوہ ساڑے کولوں مناظر ہوئی سکے، او تساں کی اس ویڈیو وچ دساں۔ اج نی افطاری مسجد صدیقیہ محلہ لوہاراں چ، اور اج نی افطاری جڑی کرائی جناب چوہدری وقاص عاشق اور چوہدری سہیل عاشق صاحب، انہاں نی طرفوں افطاری ہے جی مسجد محلہ لوہاراں، مسجد صدیقیہ انوار القرآن۔ مولائے کریم اس ثواب مؤمنین، مؤمنات، مسلمین، مسلمات نے ارواح کو پیش کرتے ہیں، قبول فرما۔ آمین۔ مولائے کریم آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دے بارگاہ دے اندر تحفۃً، نذرانۃً، عقیدتاً، عاجزانہ پیش کرتے ہیں، قبول فرما۔ آمین۔ آقا دو عالم صلی اللہ علیہ وسلم دی آل، ازواج مطہرات، غوث قطب، حضرت امام حسن اور حسین، حضرت فاطمۃ الزہرا، حضرت عائشہ صدیقہ، قادریہ، چشتیہ، سہروردیہ، نقشبندیہ، پیران پیر شیخ عبد القادر جیلانی الحسنی والحسینی بارگاہ دے اندر پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آمین۔ سیدنا حضرت ابو بکر صدیق، سیدنا حضرت عمر فاروق، سیدنا حضرت عثمان غنی، سیدنا حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ، تابعین، تبع تابعین، جتنے کرب و بلا کے شہیدان شہید اور بزرگان ارواح پیش کرتے ہیں، قبول فرما۔ آمین۔ تمام دے درجات کو مزید بلندیاں عطا فرما۔ دنیا فانی تو پردہ پا چکے ہیں، تمام نو فرزند فرزند پیش کرتے ہیں، قبول و منظور فرما۔ آمین۔ باقی مولا جن جن لوگوں نے اس دے اندر